في مثال اسم ذو ذم. الساقي نقول في مش ملاويذ زيك نبدو سي الزوج ذو زقن أسات نبدو هي الوحدة ذو زقن كلمة ثلاثة ذويلت سي مثاري وسال الاثنين هي نغل دغرونا كلمة ثلاثة ذيوث تمثلت ثم خلف أدنوي سمثا غفوس المذ ذاقي ذي ثمورتنا غسل المذ توثليين سمثا غسل المذ نتمازيغ السبوسان ندنس الحق ذي ثيزي بوسا ذاقي ذي ثمورث نلزاير ثم غلي النظام دغن غفوس المذ نتمازيغ ثرين تجديدين دي بردن إجديدن تغوريغ ذوس المذينس ذاقي ذي قارفاز نتمورث نلزاير تراين ثي جديدين ديفانن ثين قوريقي غذين كفرن مسلاي أدنو غلدا غنتمو غلي القين غف سكلاث مزيغ ذاقي ذي ثمورثنا يدير ومسلاي غفنشتا مرة أنا قنوني دي كان سيلين نصر الدين يتوالي مرحبا يسك راديو تيزيوسو أسلم النصر الله يسلمك أزول في اللون أكيد نصر دنس مكتير الدكتور ذي سكلاثة فرانسيس ذي سدويث باغيويت تصيد ليض المنداد بوتصدار القديش ديلان دنس مكتير وقبلية شوت كان كيو مشوار ذاكي ثمورث قبل تصاحت كينا في فرنسا ليض ذا سلماد اللي تيون فقيث ذا سلماد قلسيام خدمة غراق اللي تيون فقيث تغرد اللي تيون فقيث هذيك كسقوسن 85 87 سن غاص الصغر ذنقطاس ليسيوم ذقو قفور صغرض ذا سلمات ضغطو ثلاثة فرنسيس تلميذ سقوسن جوج الفويون السن غارس تفضى فريد غارس مرث نفرنسا ذي جويي جوج الفويون تسوونت طاسي دبو الضغن لي ديبلوم دينا ذي مرث نفرنسا قواني على المرأة تسكلا ثا فرنسيس تلميذ سميع إذ سمضت الدكتوراه قحريشة قيت ثلاثة فرنسيس كسوكسنين جوج الفو 12 قواني على المرأة تسكلا نشرحها لك تسرثيث ثيش كاد مسألة شتعرف أمكي تصدير ثلاثة مسألة سومثار دنوغال دغن القديش ينك ذاكي ذي ثمورثنا القديش سوازاليس يوتريث فجرت دبويم يسلمذ نتمازيغ في لابيداغوجي دو بروجي أمكي ذا الميد وساغ ذاكي غار ثمورث أمكي تسخدمن بعد يسلمذ نتمازيغ أسيل غمراغي ديلان قسمي ثبتام الميدا سميغ تحبس غاسو لما أطاس يسلمذ ندرس مكتير كسكمينن أسبوسان ذا قفري ذاكيغ دنوغال ذاغني غير ودلي سويسين تسفقا ذا زيكين أوديسي يعني أنا المرة ثاسكلا هي ثقبيليس يرس قوسن 46 المزج جلاف و 14 نصر مس الخري ثيكلت نظن أقبل كل شيء رياغي وكند نسمكتير ناغد نفك ثمغليغ ثمثوث غف وسلمذ توثليين ماشي حال ذاكي ذي ثمورث معنا ذي درني ثمرة سلمذ توثليين ترى دينا كان كتزورا إلا بروبليم دو ميتالونغاج c'est-à-dire les concepts كويت اللي قاد وصغار كل يوم نمشي نسمع وتنسين غير كينيا دونك كيما دينير اللي قاد قارن كزيك ناغ لونسينيومون دي لونغ لان ويضس قارن يبريفير بالي d'acquisition des langues c'est-à-dire امشي سلم ضيون توتليت les disciplines scolaires les sciences la géographie l'histoire voilà une discipline scolaire l'environnement نقارن أخيرا نمسلي l'acquisition c'est-à-dire مشي دينيض خيرات يطفون الماء امشي نلمذ ما غادي نقيم كان كاسو مسلايا توتلاينا توتلاي ثيمات كوخام ما مزيون ويساور اسلمات دينا ويساور ماشي سي با سيتياسيون سكولير ماشي لا كلاسيك لا مسلمه ديك الطابلو الا ما لازم كان النير l'environnement naturel il acquiert la langue donc يتاويتيد
يسكشاميت ولاغيس يسكشاميت لي براتيك كوتيديانيز خاطر نتشون داشين تتاكوي توتليت ماشي لا لينغويستيك كان دي مسلايين لا غرامير لا كونجوغاسيون كان توتليت سي اوسي ان انسومبل دو براتيك سوسيال اي كولتوريل دونك اتي السينض من المرا دينيض داشرا دينيض انيدا يا الامكان يا لا سيتوياسيون يا الحاله إلا ومكرد مسلايض إلا ذا شادينيض إلا ذا شو تقارضارا خاطر ماشي دينيك زمرا ديال المد كنا كيون ما كدينيض دون فاسون تيوريك لا كلاس ندم كان خاطر السلمد ناغ لونسينيومون سورتو دون فاسون تراديسيونيل اون ترانسمي دي كونيسونس زعما ولاش يا با اون بريز دو كونسيونس يا با اون كونسيونتيزاسيون دو سوجي ندم كان ان اكزومبل يسادك خاطر سي ان اكزومبل كي اون بيتون بور لي جون تسدو داك فيريك وفريد ولاش اني تسافطرا يتشرد الوساخ تيقراثين الدنيا مازال اون سي با ديباراسي دو ريفلكس دو سانج كني سقارن كرا لي سوسيولوج مريفك يونا دي تساديت دوك فريك كاروس مريفك هذه شوامنا دقر ثقراون تيزريورك ما يلايون دينا انا امشي سوسخن بورتو صغرتنا كليكول بلو لا قال سوسخن ولا ليدوكاسيون ريليجيوس حفظت الوسخ من الشيطان شحال من الزمان لو معنا مازال سوسخنا بريد هاد ندم اني تري اكزومبل خاطر كمري كوماسيون كوماسين ليكزومبل كي ليدوكاسيون ريليجيوس من غشنا ليس منا اني واش الشيخ التربيه الاسلاميه اكزمرنا دي خمس سوجي دو كومبوزيسيون دو فوار لي زيليف نيس دي فاك لا كلاس اثنيج واحد نسني اخي غران تاكويت لو معنى اثنيج كوبين هذا تريشين ستادير الى لونسينيمون داشو الزمر السلم ديني قدران كتوثلاين تو هذاك اسطالا ما لونسينيمون دي فرونسي ناغ تعرف ناغ لونجلي هذا قارن المدن هذا قارن شحال يسكواسن الديفو يزمير دي مسلين او يزمير ديالو ناغ ماري يتسارو السلم لي ريغل دورتوغراف إلو كان تيرايكا كويت معنا دي فامي يتسارو يخدم لي فوتنا ما يتمسلاي دونك إلا قاد سقسين إيواشو مازال نتكمل الصغار ياكني سي با إفيكاس تادير سي بيرت دو طون لي زيليف سي بيرت دارجون تروحوني صوردين كيك سي دي مليار سي ديبونسي ليتا ليدوكاسيون ناسيونال سي ان بودجي إنورم تادير إدري مناكين يا خير نستخدم يونا كنيلاق يرنا هذا المدن وراش داغن داشو يجان نتكمل كان كني خاطر اقلا نسدو على كني قارف لاك ان اوني او فون اي اون كروز انكور نتكمل واشو يا با دو ريميز ان كوز تلا اون اسبيس دو فيرتي دورغوي لي ريسبونسابل وزميرا يخدم شحال كاين عيون داينيك السن كان ينو داولا دي السنين ناضنين هذه قيم دينا باسكو دوينيك سميتريزي هذه يجي ولا قال دي شموي ناضن والسينارا il a une dernière est vraiment fondamentale la recherche en éducation et la recherche pratique و مد ادن تساوي لي ميثود خدمت نكتمورا ناضنين pour des populations ناضنين dans un autre contexte socio-culturel dans un autre contexte politique أنتي داوضة نتسقطش داكيني وإذا خدمتني إينوثني العالي ننظر داشي خدمنا عندنا ناضنين تسمى خدمنا ثريثنين على ميثود مينوذان المينوذان كلا سوسيتي الإنسان كلا كولتور الإنسان ما تدون كوني ذاكي سي ان كونتكست كوم توت لي سوسيتي اترافير لو موند نسعى دي سبيسيفيسيتي نسعى لحوايجنا نسعى الكليمانينا غادي ندم كان لي ريتم سكولار ويكي غادي جا الاستعمار يا اخي نورمالمون يفال الاستعمار جانا ثني داكي واش نخدم نزيه سي لي طرافو شومبيتر كنبدو الشتوى ناخذ دفل ناخذ بوزا خدمنا لي كالوندري لي فيت ريليجيوز نويل باك واش نتخمم راه نكون نسعوا لي ريتم سكولار نكون بون سا فا ديرونجي بوكو دو موند هاي توسني عجباري الشيخ سي نورمال مي إما يقيموا شوي قرار جوان جوي اوت سبتمبر 3 شهور دوز كنا زر لا ريبتور كان شتيلا تدي تشوما ايني غرا كني ميم لي ريتم ني خدمه كني يوكنا دي غرنا شحال سي لقنو من بعد يوكني بور لي زاكيرير ايوا شو بوركو ني كورت با لي فاكونس الدنيا يحمل الحال مي اني اوبليجي خشيشه كذا غرف 8 المال 5 مديت كولاس اش هذا قرا كان صبح 8 ل 11 ماذا على دي الجماعه سخام
Donc, et faire des emplois du temps en conséquence. لا ما خدم لي فاكونس 4 ايام 5 ايام وكي لا كرونوبيولوجي وين غير تكليكات كان قاعد افضل بلي اون سيمين دو فاكونس وصل حاره. Un élève, un enfant scolarisé, il commence à profiter, vraiment à se reposer à partir de la deuxième semaine. La première semaine, il m'a dit que se désintoxiquer entre guillemets les habitudes. C'est la deuxième semaine qui se repose. Les vacances, c'est déjà. Bon, c'est un droit ou c'est un autre problème. Après, les vacances, c'est une semaine. C'est-à-dire l'élève ne se repose pas parce que il est la grève. L'élève n'est pas en vacances. C'est-à-dire on fait à peu près n'importe quoi. Même si les résultats n'ont pas. C'est une fuite en avant, l'enseignement d'une façon générale. Alors, et les langues, c'est le gros long, parce que c'est une discipline agricole. L'université, on a un enseignement, on a une discipline universitaire, scolaire, c'est pas en 20, en 30 ans que ça devient un truc, il faut des dizaines d'années, des décennies. Il faut qu'il y ait des fondements, il y a la recherche, il y a les pionniers, les enseignants, les disciplinaires. Donc l'influence les programmes, généralement, ils se sont inspirés des programmes du français. Les profs de français du net, mais le français langue étrangère. Donc c'est une approche différente. Parce que qui se remet من امكانيات لانه لا ذاك اسمح يا النصر لانه لا ذاك يقرا تعرف سا كلاسيك ايه لان مي لا ديمارش تهضر ماشي في لي ديمارش ميثودولوجي باسكو ميم تعرضت للانفلونس نيال لا لونغ زيك قبالي كيجمع ليكول تكومونسي لورال لو بروميير تريميس سيتي انسيني كوم اون لونغ étrangère لا كابيليه شي من كومونسي نصغر ونكتب راه كل قراص المحادثات ديسكارنات تهضر سيتي سا سيتي اون ابروش مي بوليتيكمون يزمي هادي انسينيمون كوم اون لونغ étrangère صغارين هذاك كي صغارين كتمورا عندي هضر نستعرف Donc, mais kif kif. Dans un problème là, c'est l'idéologie de la politique. Il y a c'est des réalités زمير sont تشسو عربة لا ويا شحال تموريك ساعة هكا 2 3 تهضر الروسي دي ديزان دو لونغ ساعة نقارنو كشي سنت. الروس زعما نزمر نكون l'unité نكون c'est de la bêtise humaine, c'est tout. C'est تحضر الهند تحضر كل تيمورا ساعة شحال تتلاين قل أفريقيا تيمورا قل أفريقيا زعما نكون نسعى لافونسي ماشي لافونسي روطارين ساعة. Donc il a ruiné l'enseignement d'une façon générale, l'enseignement des langues, et puisque le sujet est un rapport serein, calme, tranquille, scientifique, éducatif, l'intérêt du pays, l'intérêt des enfants. منيك طالعين l'intérêt des enfants. ولاش؟ تقصير نسيسان ما طلعت راه تقارض تحكوا لي زيستوار قال لي ريزولتا لي ريزولتا لي زيكزامان اسن تخدم ذاك كنت تبغي يعني غنو لا الرشتورا سهل ناس تشرح لك لا كوريكسيون تخمض كويفيسيون ديفيكولتي سان فو ابسول صح يمارس تيل ديفا باسكو سا في مال او كور ديفا يوصل الماستر ويزمير يخدم اون دوموند دومبلوا دون توت لي لونغ كوريكت باش مسكين كل خنت شحال نتا اليونيفرسيتي يصور دين الدوله دونك الشعب روح بوريا الوقت اللي نسيت قريت ليتا لا سوسيتي نو بروفيت با دو ستي انفستيسمون انورم ليدوكاسيون دو لونسينيمون سوبيريور للجزائر باسكو سا كوت بوكو دارجون ليتا دونك الشغل نستخدم راه كنيلاق نستخدم ذاك كنيلاق ولا قرا il faut pas qu'on ferme le jeu comme on est en train de le faire il faut ouvrir il a dire c'est quelque chose qui concerne tout le monde parce que c'est l'avenir des enfants de tous les Algériens. الشعب كيتعيشين كثمور ثقيل تروانين سن إلا يوكني on peut construire l'avenir نبنوا أزكى أدنا فازكا أدفني قال لي جينيراسيون ديتون أدفن تمور تفدد في ضارنيس تدوها كنيلاق أدفن تمور زديقات وتفراكويت إن تدود قبري أدعديني خدامنا تكسنا ساقيا أزكانا داف ذاكا
هذا بانو ديشارج انترديت تروح نتسرسنا رو بانوني. C'est incroyable. C'est le système éducatif, c'est-à-dire c'est l'affaire de tous et c'est les parents d'élèves, les élèves. Il a compté l'intérêt du pays, l'intérêt du peuple, l'intérêt de la société. L'école doit être au service de la société. C'est pas seulement un truc نتعشى رش الماء الصباح الماء العشاء ما قمت لي vacances. Non, il a قتل une recherche pratique, il a قتل une recherche en éducation sérieuse. Et وقبل هذا يخميو la recherche, il doit être formé. Il doit être, parce que ça s'improvise pas, il doit être formé à la recherche pratique, à la recherche action, à la recherche en éducation. C'est des méthodes de recherche, donc ça s'apprend. Et on a des lignes parce que vous avez la recherche universitaire. À des heures, les difficultés que c'est à chercher, c'est le primaire. Il a cherché le primaire, et la recherche. Il doit apprendre à faire la recherche, ça s'apprend. C'est pas un كني يلمذ نويرنينغ اليونيفرسيتي زمرت يلمذ دينا كاين زمر on peut évoluer نقرب الزات نظر الزات والزمير دار كان كاع تقيم كاع سي دي فيت اون افون سي دو بريكولاج انت تبريكولي فرانشمون كديني جان باغ اكزومبل 2000 ما حبس على 2001 صغير لا ديرنيير راني صغير تحس ماني بيل الصباح ما نروح الخدمه فرانشمون ماشي عندك كي نتذكر ما كنت كير دون ان ماساكر عن تري كوم سا ما كنت كلي كنت بوض نيفو انديفيدويال غادي لي ولا سوجي tu vas innover تشوف الحاجات جديد تخدم دار وتبريكولي دار اونتر كيمين نخدم دار جوست لاغروم كني قارنا كي الشيوخ تسحلوا لي ضيون التمرين دوينات تعدي تصادي لا جورني وخدمه راكني مي كومام يون واحد وساد شي زمره تخدموا داخل ليكول ماريلين ويضني نخدم هنا كويتا كان والزمر دار يعني كادي اون فا انفلوي سور دي سوجي مي با غران شوز هذا شو سوقما سا مافي ديكوراجي ابري ماني ديسيدي هاد حبسه انا سي تيرميني وزمرات كي قلنا ثاقي سان سي ريان صغار صغار على لونغ با دي فايسينا دي ستيفن فايسينا دي شاست خدم سان سيرفي با غران شوز ذا شو تفرات نصرت عليه تفرات ثاني عندي لقيت il faut encourager la recherche pratique, la recherche action en matière et la recherche en éducation de façon générale, surtout la recherche pratique. وكذين يعني أنا هذه المذن معنا من مسألة دفون المذن سبوسن خطرها يعلو قشيش لكل تهب يا ولدي راح هذا غار نايخره ولد لكل ندي مي قشيش لي كونديسيون امتيغي قشيش ريح من ليكول il faut s'inquiéter. Pour s'inquiéter, quand l'entourage fait un neveu tel que l'hépatite, bon, ça se contracte l'école, ça a donc 3 semaines, نشحلو قرنا يقرنا بدل كامل سيدك نصحوا هذا ça fait 10 ans. Il va dire que كنا قرر كتصف كل سكاين parce que ما يروح l'école غرباز إلا قضيه c'est un espace de vie نذاري اللي ألاز هذه حسيمانيس لكن لا خفيف ماشي د الخوف ماشي د لا كونترانت هذه حمله ذي غار ما تصغريض كنا كطول كواس هذه حفظ اللي تعاود مع مرتك كني حفظ نزي لا ميموريزاسيون ريستيتيوشن دي شو البليزير كزمر هذه سو مي ماري لي دون دي اكتيفيتي كرياتيف دسنو الفو دينا يخدم سيمانيس دينا يخدم سيمانيس هذه المد سيمانيس وستوارا باسكو قشيش لو كان دير صلح فار ايمانيس هذه لي دون ان ديسبوزيتيف بيداغوجيك دونسينيومون في لونفيرونمون دير صلح فار بلي ولا قال دي سوساق جامي يدقر الوسخ بريد نعم يبقى فير اتونسيون مي سلم كان كي لا كومبوزيسيون دو ديفوار الا قد ريبوندي جوست دونك يريبوندي داني على الدار وين ناضنين باسكو غراتي وينات سي ابري يتري ما ماكنيا سي ان تروك باسكو اللي يكون يتقفل في لا سوسيتي سي فيرمي يا با دو رابور يا با دوفيرتور دو ليكول سور لا سوسيتي ولاش اون انتراكسيون دونك يقيم غليكول دي فوا كنت ندي تيجي كلشي غليكول جوست لي كومبوزيسيون
لي دوفوار اللي نوطكني ديجا وتعقدنا راه فلاس كوخامنا وتكتنا رانا وتصلنا راه فلاس حتى لي زيكزام دادر كل سك جورنال ماشي دينا كي واش بارتيسيبات قررت لا تريشين وسنه هذا نغرا يقولوا جورنال قلا تعرف نيك الكونكورني لي ديريكتور تفنتن ستريشين سوبورتابل واقي ديريكتور ستريشين في ستريشين لي زيلا بس قارضي واشو دونك ماشي دايني شنو فانكيني غرات لا بريس دونك واش يستريشين parce que c'est un système basé sur la compétition. Il a d'un point de vue psychologique humain, l'égoïsme. Il a l'égoïsme وشعور على السوليداريتي نغ لا جينيروزيتي واش لا راه جينيرو تقال معنا كذا ويد كان فيرما ستالاد كبريت دوبلين لاعب نيمبورت كوم هادي تزال دي دوبلي ستون عندك حفظ وين قلي كول سي لا كومبيتيسيون سي لا كومبيتيسيون يا ان ترانسفير دو كومبيتونس ماشي نهار تيصحفظنا دي دوبلي ويرني قلي كول تنصحفظ دي دوبلي ويرني نيمبورت كيل فاسون ميم دي تريشي هادي كوبيا La compétition incite à la tricherie. Les armes même le sport, le doping, ce qui est immense. C'est la compétition اللي قادر يربح هاد الجماعة. Donc السنين حفظنا. شو غادي نخدم des méthodes pédagogiques basées sur la coopération et la solidarité. يوكني ديجا ديال اللعيبات. غادي نقصوا التريشيه كاين هذيك كيس باسكو تحويجه هذه التريشيه وتعدى ويرني. Il va apprendre à être généreux. ومو هادي الزمرة دي يحمل العباد الناضنين باسكو لا كومبيتيسيون تنقول تسيري ولا لاميتي l'amitié dans l'amour c'est un truc de générosité c'est un acte de générosité avant tout quelqu'un qui n'est pas généreux ne peut pas aimer rien donc les pédagogies متيقيني نقنت ولاد لي سونتيمون ولاد l'affection تقال معنا غويرنا يقارن تورطالي دي نوفيل جينيراسيون اون لي زانكريمين مسكي جاي مولاني سي نورمال هذني جاي كي تحفظ مقليكول عاودوا تسدينا نين ميثود في لا كوبيراسيون هذا يحفظك ني يحفظ انجلي سوسيتي ني نازيك تبعاون دار كلمه تدويه كي دارت تيويزي اكسيتيرا لا كوبيراسيون سي با مال دو فيفر اون كوليكتيفيتي كي نتعيش خامنا 19 يدنا خامي وتشويت الله يبارك سا مبوز با دو بروبليم تصفدن كوني دين غوراك لا كابيلي قبنا كاشين غوخام سا شوي تري تري بيان ايه c'est fabuleux quoi c'est très très bien ايش البروبليم زيد لك خامدي ميمامنا فافنا جديمنا هذا بروبليم نعويث باميش البروبليم هو مش هذا بروبليم مما يحفظون لا كومبيتيسيون لا ولاد الماس والتماس فافا سيتي لا كومبيتيسيون يحفظون انت فيك يحفظوا يحمل راه ويرني سي نورمال يتيلي ويتعيشوا هذه سي Eni Glen, le système éducatif d'enseignement est destructeur pour la société, pour les valeurs humaines. Et que tu là, dismera des farah. Parce que c'est la compétition à كنت بغوت تصعود, à كنت بغوت تثويض, أتبغوت درنوض. Voilà. Et ce n'est pas bien. Et à Douala Magé, on a essayé justement l'enseignement Tmazirt, on avait ici en 2007, on avait introduit, commencé la pédagogie de projet, l'enseignement Tmazirt. Donc c'était un dispositif, à partir de, parce que les dispositifs Glen, mais tu la méthode Glen. Un dispositif, c'est pratiquement maintenant méthode, méthodologie. Les pédagogies de projet, l'enseignement par projet, c'est les méthodes. Les méthodes, c'est quasiment individuel. Voilà. Il a نجردا كثير après il y a la personnalité الشيخ le contexte parce que les élèves qui مقارن صبحنا تنديث ماشي كيف ما تيجينا تمارست ماشي كيف il a le climat il a l'environnement il a donc on avait travaillé sur un dispositif universitaire par suite à Nicodel. Alors, c'est de la pédagogie de projet, la retraite. C'est deux sessions de formation. Elle était bénévole. Donc, voilà. On se préparait la première formation. Une fois par semaine,
4 5 سوايع وكي مينيموم اونسومبل مي غير نخدم بور ادابتي امتي الا قاتي تنسقدش داكيا après on rectifie évidemment il commencé الخدمه donc on a ici un premier séminaire dans Xeralda en 2007 l'HCT organisé après 2007 le mois de mars le mois de juillet le Bouira le mois de juillet le Fgayet après ça s'est arrêté ils n'en voulaient plus pour vrai ça les intéressait pas donc proposer par exemple on démultiplie sur le terrain donc des formations au niveau local les hôtels les restaurants ça m'intéressait pas quoi donc mais là خدمة dortoir كنت تخدم les formations les enseignants qui خدموا la formation ما تروحها ايوا كنا دقينا تروح كي دقينا خامنا تشاك خام سي با سا بور كو سي با بور سا كو جو فوني نخدم 15 16 اور دكواس نخدم مي ça ناس on va démultiplier ça va pas coûter cher وتسقى مايرا اتاسي صوردين اللي كانت لا دوكيومونطاسيون ديال الشيخ. Après, je leur avais proposé à Ali Yahya Blil, ça n'a pas été accepté. Après, j'ai plus fait. J'avais proposé qu'on fasse aussi, commencer des ateliers sur la littérature, c'est-à-dire un petit peu l'enseignement de façon à ce que les élèves المدن سنعجب الحال نحملن امشي قارنكنيا يوكنا داكشي من داخل هذه سين فريمون داكشي باسكو غربازنا وصاري تسهيله. L'enseignement de la littérature, collège, lycée, c'est exceptionnel. C'est vraiment rare. C'est un enseignant qui on fait de la lecture expliquée. D'ailleurs, juste une anecdote. De 2 à 3 mois, il y a un enseignant de l'UCM, qui a commencé à master littérature française. Il déjà il m'a cité un auteur on va pas faire des noms عمر مزداد كان واخر ناس كمان عمر مزداد قال ليتراتور تمازيغ زعما راك دينا تكومباري ونا انت ذا مزنتي الشيخ انت ذا مزوارو انك دوينا لنا خير نحس يمشي هذاك يعني باسكو لي زيليف يبريفير هذا ان تكست لوتورني ولا نعمر مزداد. Bon, وقيل الكريتير ويفهم راه بلي لي زيليف باسكو خدمنا لا ليكتور اكسبليكي ماشي لا ليتيراتور دونك التكست لوتورنيك سهلين سي با ان تكست ليتيرير دونك زرت رواقي يقرا السيام يصرا السيام يقرا الليسي يقرا 5 سنين لونيفرسيتي وشاورين كولتور ليتيرير زعما ماستر ليتيراتور وزميرا دي فهمتي كينيا اثان براتيكمون يديكولي ورا طاس بارابور النيفو ني نا با بوكو ايفولوي ماشي لا فوتي سنت هذاني دي شوف على السيستم ايوا كنا تزرد مش c'est-à-dire l'un des problèmes dans l'enseignement la formation de l'enseignant مشيت là qui sera يقرا il a eu ses diplômes يحصل الحوايج يورشك صغار c'est vraiment مشادين désolant. Voilà, parce que métier d'Enix Marnadiawi une évolution dans l'enseignement. في مثال اسم ذو ذم.
ذك واسمي اللي غثا مشطوحة عيني دي سكانة في الروح ماشي ذا وانا في الساس ذك واسمي اللي غثا مشطوحة ديت معين غرث يساس ما يغثى ذيك مول الجروح ما يثغاد يترص تغماسه وسلمى ثمسارو سمثو ثلغت ذك شويق شوق غثيت ثساو ثروما يبا سلمى ثمسارو سمثو ثلغت ذك شويق شوق غثيت ثساو ثروما مستسل الوذ فين تضيق الهم يقلن ذا سفرو مكثيثات يونور ذي الحيقة فراخ استسلام يتنسى يسمع ويرقى اديني غوالي نق ولادي فراخ استسلام يتنسى يسمع ويرقى في ذيك تازل ذي سافن كذا من رد يمغي الحق هديا غليص وابقى السيحان في مثال اسم ذو ذم تمثال اسم ذو ذم يذون كلمة ذو ثلاثة نعوذ نسمي كثير مازال ديما لك نصر الدين أيتوالي نصر أيتوالي ذا سلمى ذا نسمي كثير ذي باغيوي تتصيك صغر ذكي ذي ثمور ثما جهة بقبوع ما عند النظام يسوف هي سيني ذا ليسن ثين قرياقي غير زريقين أوديسي يوني بوثي دغف لا بيداغوجي دو بروجي هينا كود السويسن يثوث ليف نت مازيغث ذو سلمى ذي نس ذكي ذي ثمور ذا لي سويسين يسوف غثيد غاف نغدني نتصلت ثلقيا غاف سكلا ثقبيلي تكسكوس نستور بين الميزة جوج ألف 14 نبدا دول سجلين نصر مثل خير ثقلت النظام نبدا دول غاف لا بيداغوجي بروجي مخيدا الميغ يتبدم ذاكي ثمور تبدم ما سيلا لا فورماسيون يسلم مدنة مزيغ مخي تخمم لي فورماسيون غينا كوسي ديلا وسلم ذاكي التاريخ كيف جديت بصغراي تثليث مزيغ نعذا سلم شو مثلا تثلين ذاكي ثمور معنا قبل كل شيء ريغي وكنا دنس مختي انا غادي نسفهم مدن ذا شو تنصر مرات صوض نغادي السيوض اون المال دي خلق الحاجه ايمانيس معنا ذا الحاجه راه تنفعنا ذي صغورينس ما ذوك مشوارينس ذوك غرفس وما فا دونك داش دينا داش لا بيداغوجي دو بروجي باسكو تلا لا بيداغوجي دو بروجي تلا لا بيداغوجي دو بروجي il a l'enseignement par projet. Voilà. Donc, la pédagogie du projet, la méthodologie du projet, c'est-à-dire un montage de projet, les étapes, la réalisation, l'évaluation du projet, l'enseignement l'entreprise. Il a l'enseignement par projet, sous projet. Donc, avec un... c'est un projet, mais c'est le projet de l'enseignant. Par exemple, دونك انت ندير كن بياس تياتر مكرت تخدمها نثني ولا انت اثني اورينتي اثني غيدي دونك اي بيلوت لو بروجي انت ريسبونسابل تديرين المندوب المدن يبا يسيد لي موتيفي مكرت يشمن البروجي نينس داخل البروجي مي سي البروجي دو لونسينيون با دي زيليف دونك il a
la pédagogie de projet, c'est le projet de l'élève. Le projet, nous نلمد السنفار nous نلمد نسري يختار السنفار يفري يخدم. دونك زمرة تسقط كويت قال لي ماتير سكولير اما لي تلايين لي سيونس راني ذا ماشي ماديني غادي يخدم فين يبغى غادي يخدم تدير تخدم في لا ليتراتور انت غادي يخدم في لا بيولوجي خاطر شويه غادي يختار لا ليتراتور زمرة تليميتي لو شون ندير يخدم باسكو يخدم على نابورت كوا لونسينيومون كوميم سي لا فورماسيون دو سوجي. Donc les adultes ils seront كرا فورمين مي إما يختار مرض دمض إن المدني وشنو ثنا يختار اسم فرنسن سي pour être d'abord motivé باش تسون الفغني الخدمة أنا رانجليكو دونك هذا يروح إما يخدم هكني غادي يبنو يبا تي الحاجات يجبدن غير كونستروير غادي يبني مانيش داغن إما يبنو دينا دونك دا شو إلا لو رول الخدمة وسلمان هذه عاس ولا قارد اللي نثيس فارنا ذا المدنيس المذن لا فيولونس نغاين ديرينا غتساوكيد الرول نينس دينا ديالي المنداد ديالي المنداد الا قداين العلا ريلين دونك يفوك سوا كونستركتيف الا قد عاس لا مورال الا قد عاس لا فيولونس هذه عاس كاين يضرن المد مزين انا ماشي سيني كان نخدم ضريات يسفهم شنو يخدم راه تاكيت مزواروت دونك هذا يختار السنفرنيس ومن بعد dans un cadre de l'acquisition des langues par exemple d'un point de vue social يزمر دي فار برا يعني انا كل سوسيتي باسكو اندرت يمرت المضض لي ستركتور غراماتيكال ناخ سينتاكسيك ليكسيكال دون لونغ ومن بعد فضر براس نتسرح كنا كيا سي با دي phrases qu'on balance dans la rue c'est un contexte une situation تي الحاله اني داري لي مرات تشمض تدوض بفريد كندي سقسيه ولا نديك تدونا الا قد كرا زدرد ماشي لي كيستيون ريبونس كي تنتلم زيك الستركتوراليزم من نقارط تلاين انا ما تعرفت فرانسيس انجليزي غرباز En fait, la langue, c'est autre chose, c'est une pratique sociale. Donc, عندي الزمرضات تلمضض ويات نتلمضض الكونتكست سوسيال بيسك نسعى ان كونتكست هذه المده قبيليه تموت القبائل فيها تحبسط سيز داخل لي كل كاس داخلو غرباز يربع الحيض ضد طابلو هني دام كنت ديكو تيوارا اللي لافني مامكو يعقوارا دونك كيما ريساون دي بروجي donc les projets qui vont toucher un petit peu tous les domaines pour l'acquisition de la langue. Nous avons بعد ما تغسل التسهيلات نغلا بيولوجينا تليميتير لي شون de choix limiter les choix de projet à un domaine, à une époque, à une période. زمرض تلميذ ما يلمد كان توتلايث مشاري يتمسلاي مشاري قار مشاري تارو. Donc, il y a un contexte. شو يخدم راه ناتوريلمون كني نلمد كني تقبيليت وخام ريماتنا باباتنا سي ان انفيرونمون ناتوريل تاكيت مزوارتي واش لا بيداغوجي دو بروجي تختار البروجي نينس ونلمد ماشي البروجي الشيخ دونك نساوي راه بروبليم لي الا قات نقنع وكني ديك بروجي وكني فايت موتيفي هو تيعجب وسيعجب راه دونك كوي جالسنا اختيارا نمشي من دي جروب بروجي نخدم في لي بروجي نخدم اونسومبل باسكو الا وينا نزمر من البروجي الا قات يسينن دونك الا قات غارنون اتولي ناغس نتيديس فهم الشيخ نير هذه اللي انت en fait les réponses نير اني لانغ البروغرام نعمد خاطر تقول كل شيء خاق لا لونغ لا غرامير لا كونجيغيزون مي لا غرامير لا كونجيغيزون ما سلم ضيق شي ديال الصباح استخدم دينا كاين سطرومي ثنا من نخدم زيك البرونو ريلاتيف نتصارض الباسي نا الباسي كومبوزي على امبارفي بزاف شي خمسيس فات ديال الصباح السمير ديال نو فواياج كتديشارجي لا بين لا كونجيغيزون تيتيو زوا شي خمسيس دونك كتحفظ لي كومبوزيسيون دونك كشغل يمر يقار يمر يكتب ما يخدم بروجي ناخذ دي زاتولي ديناميك هكا يمر يحويج هذه سقدش لامبارفيني هذه سقدش واكي هذه سقسين اما ذا سلماديس اما كوخام اما دي مدوكالي سازدم باسكو لا ان ابرونتيساج او نيفو لاتيرال قال لي زيليف كوي جالسين وتعدي لا هذا مسنين نوادي تعاون واضنين يانا كواز زرده انيليف نلمادي يعني كسن الحاجه انا امشي كسفامي ونلماد ناضين خير من الشيخ باسكو اي سون او ميم نيفو انتيليكتويل
ويتفلسف راطاس. يرنا le message passe mieux. Ils apprennent beaucoup de choses. تنادين بعد القرن باسكو يخدمين يبغى نتا. Il a la construction du projet qui lie le groupe. C'est un objectif. C'est la coopération. C'est des compétences différentes. Il y a des choses qui sont une pièce de théâtre, un sketch. Les élèves, le lycée, peut-être une pièce, le collège, le primaire, c'est de petits sketchs. Un élève, il fait les décors. Il va jouer à la comédie, des jeux corporels, la danse. Les dialogues. Donc, chacun va apporter sa compétence. Il y a des compétences. Donc, il y a des au profit du groupe et du projet. Ils construisent ensemble. Ils apprennent à construire ensemble. Il y a la solidarité, la coopération, la générosité. Ils peuvent avoir de l'affection, de l'amitié et de l'amour. Parce qu'ils ne sont pas en compétition. Ils sont pour... C'est la note. Parce que c'est la note. Et en fait, le projet, c'est un moyen d'apprendre. L'enseignant, le projet, puisque nous c'est là où il va profiter pour intégrer des apprentissages. Tu remets le programme. D'un point de langue, un apprentissage linguistique, le programme le mois d'avril. Nous avons le mois d'octobre. Et où est-ce que avril? Le mois d'octobre, il faut répondre aux besoins des élèves. Et qu'il n'y ait jamais dit tout, parce qu'il y a on répond à un besoin. C'est comme ça qu'il ne va pas l'oublier. Les accords participent pas. شحال تيكوالي تنقرا الفرنسي يعني وكزمرنا دينيت ميتريزيتنا كنيلا والسنايت قدونيت ما دفع 10 مدنا وخدمنا راه وتشكونا راه tellement parce que c'est très compliqué la langue française surtout les accords c'est très très difficile donc هذه المدوقشيش قال البروجي يوكنا ديسي قلي ديسيبلينيرني نزمر ذا انا نخدم كني بس زعما خدمك dans un cadre associatif et formation à montage de projets audiovisuels, l'image. Fin des projets, 3 jours, franchement. Des montages, de petits tournages, 1 à 2 minutes, une publicité, les publicités, un petit reportage à Flaubert en 3 jours. Le dernier jour, chacun avait présenté son projet en 3 jours. Alors que c'était la première expérience. En littérature, le primaire, le CUM, l'association localiste, les enseignants, c'est la même chose. 2 à 3 jours. On a fait des et ça donne de très très bons résultats. Donc, la littérature, ils vont vivre la littérature, les projets, les ateliers de littérature. Qu'est-ce qu'ils signent chez la littérature? Il va le transformer. Donc il faut qu'il l'intègre dans sa culture, dans sa mémoire, dans sa personne, pour qu'il puisse, par exemple, le transformer. C'est un jeu de scène. Une bande dessinée, je ne sais pas, c'est une caricature. Bon, il va innover, il va essayer de tirer. Par exemple, d'une façon humoristique. Il y a parce que tu libères vraiment des ateliers, des trucs. On ne s'attend pas. On est toujours surpris par de très très bons résultats. Les ateliers, parce que dans un cadre associatif, une association de Wilaya Tizid, une association pour l'enseignement et la recherche pédagogique de Mazir. Donc on fait comme ça des ateliers. Donc et ça donne de très très bons résultats. Et la coopération de Sid Khaddam, c'est dans la violence de l'école. Parce que tu mieux les élèves, tu m'aouanen, tu m'qadaren. Ni wizmarda tagwad. مدنا تسقوا السندارة ما السند يون وتسقوا زيكي من نقارن كشفات نقار غير دين الماد نقارن ديدي وتنسين غارها باسكو ديشي تيسن جوست ديزي شواعر ولا ثواد في رواد طلع الشيخ نهضر كان الشيخ زعما تيسن وين دقي من زيت مدايا نغمه يلي ونقيونو كارتينا كيف تدارتي الزرا ما تميو سنم ويظن تيسن هاد فاضي يلي ونادي روح
c'est une méthode qui ne permet pas justement de faire connaissance, même la disposition des tables. mettre en cercle, en rectangle, en carré, دوغا نوا دي زرويضنين ميسين قود ماوان خد معقلني مرا فرنقلي كول ترز مرات صغردا كني ديوان تفرض 3 سنين راسي دمليط وش فاض راه فلاس باسكو ابان زردو ميساكا طون زون طون دونك تنقص ميم لا فيولونس قلي كول تنقص مليح. Ce sont des méthodes qui sont très constructives. Des choses, des choses qui posent problème à certains, l'autonomie. Parce qu'après, l'un des enseignants, je fais au début des formations, c'est du téléphone, qui تشرح خدمة. Parce qu'il m'a dit les projets, تحوجنا. تحس ما كنا تحوجنا راه، تحوجنا تيليدينا. C'est une assurance. ما حوجنا تروحنا الغرس. En fait, تدور تزور داكشي خدمنا كويس برا 9 ساعة et puis avec les journaux de bord etc. تزور داكشي قلنا les problèmes les groupes pour intervenir à temps pour régler les problèmes et voir les تزور داكشي يخصن يوكني. Mais c'est un problème qui concerne beaucoup de monde. Elle va programmer des ateliers, des cours pour expliquer des points de langue, des points. Il y a le cheikh Izar Dachon et Hawajen, il m'a dit Nice, il y a le programme parce qu'il a les examens. Il a. Mais l'un des enseignants qui au début, après, bon, je n'ai pas beaucoup de contacts, il y a des dizaines, des centaines, et qui ont eu de très bons résultats, ça en a 100% qui mesure le BEM. Donc, ce n'est pas une méthode qui n'est pas bonne. Elle a donné de bons résultats. Le projet, donc, intègre, la coopération, c'est un moyen d'intégrer les élèves. Et, donc, يتنقص l'échec scolaire. هذا ينقص l'échec scolaire. هذه سن خير يرنو تشونا راه ينسنكني باسكو لمدنتي يعني استخدمت en situation pour répondre à un besoin. Donc, c'est-à-dire en gros la pédagogie de projet. Donc, نخدم كنيكرا les formations, bon après dans un cadre associatif. De toute façon, on ne s'est jamais arrêté. نخدم j'avais proposé qu'on fasse de la recherche pratique, la recherche-action, recherche pratique en pédagogie. J'ai un séminaire de l'HCAG Zeralda, mais je fais en 2009. C'était le dernier séminaire de toute façon, parce qu'il a combattu les projets. Après, mais il n'y a jamais eu de rencontre. Après, ils n'en voulaient plus, vraiment. C'est bénévole, c'est insisté. qui ماشي تخدم على غرسان و je sais pas aller prier na تزال فيرني ونا و chacun devenir les fonctionnaires et des militants ماشي كيف ماشي. Donc après, on a travaillé dans un autre cadre. Donc les projets, dommage, on avait monté des projets d'Inexeralda, des projets de recherche. Il y a eu qui a abouti, c'était un projet après crime individuel, le livre à guerre. Donc c'est ce qui a donné l'idée du livre. De la pédagogie de projet de l'enseignement de la langue amazigh en Kabylie. Donc il fera en 2013. Donc il commençait l'idée le projet. Après on l'a finalisé. Il fera dans début décembre 2013. Donc d'ailleurs des expériences, et maintenant l'expérience, il y a une expérience de la classe, une expérimentation, parce que Cheikh, c'est un magnétophone, l'ordinateur, c'est un être humain. Mais c'est un enseignant, il a des dons, il a des connaissances, il a. الماد par exemple الماد نتوتلايت نتمازيغ الماد هذه السنه ديالو هذه مسلايش تمازيغ. Donc après, les textes, c'est des supports, parce que les manuels à guerre, je ne suis pas un manuel normalement. Les livres à guerre scolaires, il mérite les chers, par exemple, il y a يهلك يساعمي يقدر الطبيب يساعته ولا طول قيض يومين 3 ايام ويشاور الوقت دي بريباري هذه يستخدم لا روت سيكور هذه يستخدم مانيوال نيوموا باسكو سا مانيوال يخدم فيه الشيخ يوكنا داخل مسي سوارني وين الشيخ ني دا شو ذو سلمادني دونك قدر هذا السلماد مجمره دينا دي نتاع دي تكست يقلقن ان المدنيس زاد شي قران هذا الشيء يخدم
يزمر يختار des supports pédagogiques un enseignant. Donc il y a un problème de formation des enseignants, un problème de formation académique et un problème de formation pédagogique. Voilà. Donc parce qu'il n'y a pas de formation pédagogique. Il faut apprendre comment c'est le khadma. C'est les formateurs. Il y a des sessions de formation organisées qui les pays développés. Il y a des argochiques grosses. يوكني هذه يروح هذه يسوي دي جورني دو فورماسيون دي يسوي باغ اكزومبل ان دروا فرنسا سي ان دروا يسقار لي زونسينيون يسعى دروا 6 جور 10 جور كسكواس après on lui propose des formations ou في l'informatique ou في méthode تجديد وهي اللي هنا اختيار باسكو هي ونيس الانفورماتيك كي يخدمنا كذا قالت لي جمعنا كل خدمه انت يسم خير الفورماتور l'informatique. Donc c'est une perte de temps et d'argent il est temps d'une perte de temps et cherchner et les élèves ni sont rien à enseigner. Donc, et la formation est assurée par l'inspecteur, mais l'inspecteur, il n'y a pas de cher. L'inspecteur, il va faire une petite formation, il va gérer, il va inspecter, il va contrôler. L'inspection, en fait, c'est un travail de police pédagogique. Le médecin conseille que la Kazorek, mais il se forme à l'université. C'est des professeurs de médecine, c'est des gens qui parce qu'ils ne savent pas plus que l'autre médecin. C'est un petit peu le même rôle. Il a un travail de la loi d'orientation scolaire 2008, c'est géré avec l'éducation nationale. La loi d'orientation scolaire 2008, donc c'est l'école. Donc, les prérogatives, on ne peut pas lui demander de former parce qu'il en fait. Mais il y a un besoin chez les enseignants de formation en psychologie, il y a un psychologue. C'est l'inspecteur. C'est pas un psychologue, c'est pas un sociologue, c'est pas un didacticien. Mais il a un truc avec la littérature, c'est pas mais exceptionnellement. Mais c'est pas le profil. Il n'a pas été recruté en tant qu'inspecteur parce qu'il a des compétences de la littérature, de la sociologie, de la psychologie. C'est parce que en fait, c'est un travail de contrôle et de trucs. Donc les enseignants, c'est un problème de formation. Il y a une mazette شحال les meilleurs systèmes éducatifs au monde, c'est les trucs la Finlande, c'est l'inspecteur. Ce sont des enseignants qui évaluent d'autres enseignants. Mais si il y a des gens qui l'inspecteur de la classe. Après, il évalue 2 ans à 3 ans de travail. L'Allemagne, le directeur, mais c'est tous les 3 ans, mais sur 3 ans à 4 jours, c'est un dispositif où il évalue tout le travail de l'enseignant pendant 2 à 3 ans. La Finlande, le directeur, il évalue le chiot. Pourtant, c'est le meilleur système éducatif au monde, le plus performant au monde. Donc, c'est pas. يرنو قرنا تصل المدنيين لكل ساعه شويه كان كاين قرار لكل نثق في لا في لا سوسيتي سي تري اوفير غران ان ارتيكل ليكول بريمير غورسن plupart des écoles primaires وسينا لي فام دو ميناج ملي يخدم الميناج لي زيليف الشيخ الديريكتور الشيخ يستدين المدني ناس إما فاكنا دي براسي ديال اسندي من مشى راه خدمن ماشي سنديني دا شرا خدمن كنا راه المدن اللي نتيك تشاني يسمسخ الا قد يكس ازكا ويسمسخ راه voilà comment on apprend aux gens à être propres à respecter l'environnement c'est pas par des leçons de morale ماشي la morale تسلم زلا ديما يذون نغال ذوال سومثان كمل شويت غف ثريث فجدت سنغرس نغال غير تسكلا ثقبيلية تسكلا ثمان ساعة سومثان سيدي مدينة
ودميس زوج مدن النظام سوغمت عدوينيس اسم انجليز سوال تبحبح تغشتيس ذقم الطيف الاول مسكين ولي زاد ولما تمديت زيني مدينتي ذات موت الليتي لمصيت مورتش بيه متويزات ورث رقم ترقيت ورث رقم ترقيت فسنن غتي سمين رساو تفتي سليف ورث شلالي تلاوين مسكين ولي ذات ولما تمديت زيني بدالتي ذات ورث الليتي لمصيت ورث شبيت ويزات ورث رقم ترقيت ورث رقم ترقيت ثمثار اسم ذوذب تيمثال اسم ذوذم يذونا كلمة ثلاثة مازال ديما نصر الدين توالي ذا والغف لا بيداغوجي دو بروجي يسفهم داك ذا شو خدمن غار السبوسان كنا كاسو مثاغ من مسلايد عند السلحقم سوسي العمارات خدم من النصار ثم غولي ذا نسلمد السرايثاكي اكير الزاف ماذا قلا ساعة شوية تزكا ذا كي ثمرتنا غنغالا ولنا نزقل نخدم كرا لي فورماسيون كني دون ان كادر 2007-2009 après dans un cadre associatif donc نخدم فيها la littérature des ateliers des dispositifs de formation à la pédagogie de projet نخدم aussi dans un cadre associatif des ateliers pour apprendre à faire de la recherche pratique et la recherche-action. Et la pédagogie, c'est un projet quand même qui est question de voir bricoler Kanaka. Il a démarré une revue de recherche pratique en pédagogie. Donc, on peut démarrer la cadicine, il y a la recherche pratique de rédiger. Donc, on est dans des cycles de formation au niveau associatif. Donc, là, commencé à faire une association de la Wilaya Tizien, association pour la recherche pédagogique de Mazir, de Youth Learning of Gayet. L'association de la Wilaya Tizien renouvelée à les États-Unis, donc, Mazel, vous aurez un petit sur renouveler le statut, ou qu'on a de maquinaire. Donc, nous avons quelques éléments et nous avons régulièrement la pédagogie de projet, le projet, la recherche pratique, la recherche-action. Espérons que نكمل هذا هو شغل نساوري une revue de recherche pratique دينيك زمرن هذا يعاون يسلمذن سي ليشونج ديكسبيريونس باسكو السلماد ماشي وين يكوبيان في السلماد نعم شي يخدم في دياوين المدني سي اللي ونسى على بيرسوناليتي الناس عندي دونس عن هي ويل كوماسا تزقلينا ما يلايون يساعد دي كومبيتونس قال التياتر نا ايوا شو تبروفيتينا راه المدنيس
اخي تليث كان تنسلمس التياتر ناس لا بويزي لو ريزولتا على فان سي كي ساشي كري هذه السينه ديالو السينه دي مسلاي دونك نتسايت ويحمل راه لا بويزينا تحت مرض يخدم في لا بويزي لي زالافني الناس زمرنا ديال دي زاتولينير نينا ثنا تصيق اللي مادنا قارن قمر غالبا يخدم من الوزين هذا خدم بحال ما العشاء نديرو نخدم سخام الوغ سي اون اكتيفيتي انتيليكتويال ساتوري نوزمرنا راه بزاف يقارن ضغرن شويه هاد سون دي زاكتيفيتي نان باسكو ماشي لا لوسون دو غرامير يلمدني انا ارثورا مازال صار لنا ثقي لا لوسون ارثورا نسل تمسير لا لوسون est un concept pédagogique désuet يموت les pays développés c'est le musée de la pédagogie دينا كيزمر تحفظ on parle plus de leçons en pédagogie دونك ماشي لك الكور كلاسيك سنين نسنا راه يلمد ثلاثه يلمد كلاس من كل تسويات من كل مكان لما تخدم التياتر خدم السبورت خدم الديسان على بانتور على ميوزيك كتلمد ثلاثه هذاك ناس خير نزيك فوالا دونك دواكي فينا يوكنا يتين كمل اون في كوميم la publication du livre de Frandam en 2013 de la pédagogie de projet et de l'enseignement de la langue amazigh en Kabylie. Donc, un état des lieux, des cycles l'enseignement de amazigh de Mounat Yahya Belil. On a fait comment on a transposé le dispositif à l'université et l'enseignement de amazigh. On a une partie la recherche-action, même la filiation, ainsi de cas, la pédagogie de projet. John Dewey, qui est une partie la recherche-action, donc une partie la recherche pratique. Les articles, normalement, c'est خمسة ست مزيغ اليوم لا ريشيرش اكسيون ست مزيغ دونك لانت ستة لي زارتيكل ست مزيغ دونك سي l'objectif na l'idéal هذه اللي نختار لي زارتيكل هذه اللي نكويت ست مزيغ تسعود مزيغ ماشي داينات كان سي با جوست ان اوبجي ديتود الا قاتيلي سي سي une langue de science, c'est une langue de recherche, voilà. مازال ديما يدون تيمثال كلمة ثلاثة يون واحد شوي السن يثنو ضاد النصر يعني الناس تلقى يسيكل تاكيغ تيرا بون يالن استقباليث يريس قوس 46 المذ 2014 معنا ثنو الضغن أحريش نظن ثيوساثين نظن دينو الفن ثين قريقيا مردنيني نو الفتد معنا فننتد كان ردنيني استقباليث ما توليسين ما تيرا نظن سمثا كاين كنولها غير سكلا سمثا سين غير سنغال غير سكلا قبيليث النصر ثم اللي كان كثمثوث من مسليت فلاس دقي ثمورتنا تسكلاك ثمورتنا مدنيني ارصحك يانا دروس يجي مدكماسين السكلا مدنيني دروس قلنا مري عنون باغ اكزومبل تمازيغ ستيرا la littérature écrite parce que nous connaissons une société de tradition orale donc des siècles les siècles orna تشاروت les plus anciennes ستعرفت فرانسيس ستيرا تمازيغ تمازيغ تقيم essentiellement de la tradition orale les c'est-à-dire les textes يقلان سوا طاسا وكتي خرطوران وغالر دفيرك ويشحال القرون تصفك دي voilà des vraiment des vestiges sinon l'essentiel après commencer de la collecte les contes la poésie collectée les contes collectés les textes du 19e début du 20e نوال نستيرها بوليفان موليراس داقسي دي جمعنا كامل لي بي نوار دي روميان القبايل دي جمعان يسفرا تيموشوها تسهيلا غورنا دونك الساعه 3 لي لونغ ديكسبرسيون ترومي تعرف تقبيليت الجزائر le développement pour ce qui concerne la littérature écrite donc تسهيلا يتشارون مدن ستيرا ماشي تسهيلات ثيماويث la littérature orale
littérature écrite. La littérature d'expression française développée, pourtant c'est une langue étrangère. Extra, la littérature تقبايلية تمازيغت. وكاع هاد كان l'enseignement, le statut تمازيغت l'école, c'est un statut optionnel quoi, au choix. Alors que Taromi, c'est une langue étrangère, elle est obligatoire. Tagnizit, elle est obligatoire, c'est une langue étrangère. Mais Tamazight, c'est une langue nationale, elle est facultative. Donc la littérature a subi un petit peu le même sort. On ne s'est pas occupé de la littérature kabyle d'expression Tamazight. Donc, elle n'a pas eu, parce qu'il y a se développer une littérature écrite. Comme Taromi, il a donc une édition performante, c'est l'édition de la Caniglen. Les années 80, les privés Arthura, même les éditions privées, c'est embryonnaire, c'est de petites maisons, c'est de petites structures, mis à part 1 à 2 maisons d'édition. C'est quoi خدم Taratas? خدم Taratas, il a قادي un lectorat. Parce que nous sommes un livre, l'éditeur, soit il ne renouvelle pas l'expérience, il a قادي لي واسع من la promotion. Il a dit وين يخمن la critique. La critique littéraire, une critique constructive. Mais c'est dit que l'alif n'a pas donc même sur la littérature française, nous avons acheté que nous avons c'est-à-dire aussi un bagage nécessaire et qu'on a مليح استعرفت كان رومانا. مدينة Francis, la littérature algérienne d'expression française, il n'y a pas vraiment une critique très très développée, médiatique, universitaire. Mais il a un minimum qui est l'échouillard. C'est pratiquement parce que déjà la matière c'est la critique et après dans la critique journalistique universitaire ça s'apprend تمنى وثنفذنو غير لا فورماسيون الشغل مدنا في لا ليتيراتور مكون ديفلوبي ورانا دشي تيجان قيمه كاينه ستاد الور دشي يضرون من بعد مولاش لا كريتيك ولاش لا بروموسيون ولاش اون ايديسيون العاليه كويس دونك لي زيديتور تكونوا تسوبورنرا دونك يقدر يختاروني ما يروح الشعار ستان باركور دي كومباتون يمكن نديسو فينا رومون قالنا يسفرس قبيلي سي تري ديفيسيل سي نورمال ان ايديتور نعم شادي خسر هذه قاعده خسر تيكت مرتين ومن بعد سي سون ارجون ابري ما كل لونتربريز نيس الناس ندير. Donc, c'est une vie, c'est une famille qui nourrit. Il faut penser à ce sont de petites structures. Donc, il ne peut pas publier. Il a des risques de temps en temps, mais pas tout le temps. Ou une politique du livre, ou une politique de la lecture. Donc, le lectorat, même voilà. Donc, l'état de la littérature en général, l'un des auteurs, les talents, les Nigadik Tcharoun Knilaq, c'est un plaisir c'est un plaisir parce que la littérature, on a une nouvelle, la poésie, c'est le plaisir, c'est que la littérature, on n'a pas une culture littéraire, on ne peut pas l'apprécier. Et le livre, en général, le livre d'ailleurs, la littérature. Après le développement l'enseignement de la littérature, l'enseignement de la littérature, c'est la lecture expliquée on ne donne pas envie aux élèves de lire, même aux étudiants. C'est les étudiants qui ماشي وحدين لك 30 هناك تغرى primaire CM lycée l'universitaire تخدم même سكواس chargé de l'universitaire après الصغار السيام ماشي وحده 39 لي تيموا ديك العمر يقرا ليفر كومبلي ظل السيستيم راه يجينا ديفايون ديال الماده. Donc on lui a pas donné envie de lire, c'est une victime le système. Donc c'est pour ça la première partie نميد نتمسلي الا قناو تمغلين اللي كول دشي فاد نشوفها اللي كول يقدر يسان لي ديبلوم نا يقدر يسنا ظهر نا يقدر يحملنا ظهرن ما تغرض تصاودن ديبلوم ديال ليتيراتور تقرا دار رومون هادي فرق قلنا l'université pour savoir quoi dire. Donc l'université la formation نينس est défaillante تصليحها باسكو تنفعها هادي فوق يقرروا دونك تنفعها الا قلتي لي
une volonté d'abord politique évidemment. Le changement est politique, c'est le courage d'éviter. Le changement fait peur, c'est humain. Il y a une volonté intellectuelle quelque part que cela paraisse gay parce que يون ما يسند يخدم الحاجه هذه تسكر كان خاطي الى تيليم تيجريس هذا رزق رويس يوكنيا هذه اللي ني قادر يسين ادغرن حملنا ادغرن اما قارن تساون لي زيدي وكنا دارون باسكو مشي زماد يون يغري ورا ونقال مشي ديالو ونقال ماشي لا لو سونس فهم يون مشي ريرو ونقال سي با كوم سا كون يكري كزمرا خما الاناليز غرا دي سونتين بتات دي ميليي درهم حسيب غير قسم في مزيان قرا انا قراطاس زمرا داناليزي على رومون زمرا تخمايني تيت في لاسان زمرا دينا ميك دي كلشي كروسنا كلشي لها زمرا داروا رومون خاطر رومون ايوا كنا تسارود لا نوفال لا بويزي الا قد تصعود اون كولتور ليترار تسين توت لي ثني قرا تسارود تسين داك نيلا ماشي كان كتصند جوست تسارود لا ريداكسيون سكولار وكنا دارو تسين داك لي فيناس لي تروك لي سوبتيليتي دو لا لونغ تصاوب ان ايماجينير تري تري زيبانوي تري ديفلوبي تصاوب ليماجيناسيون تصاوب لونفي ديكرير ماشي كان كا يسايو تيدي يحكوا هذا نوع ما تكثر خطر حذف هذا الوقت النصرة لو كان وفنا ديالنا سالنا ملا الصحراء ساقيه نوع ما تكثر ساقي ثورة نغد لي ساقيه غاف سكلا قبيلي سماتات بدات دنس مختيا من زا معنا ثمغلي ثمثوت سيفلايز اسالي المذ دونيال ما بارتيت كان مش مليح هنا عمر مزداد طيب دور تكتشم وكذا يعني أنا نقولن ماذا لا تولي سين سي ثرقيث لما تنقولي قاكيوران مراد زيمو ما شبه ما وياض النظام ثورة دعنا في سيران النظام استقبالي ثم اللي كان كثمثوث غفينك ويتفرنض ذق ذلي ساقي نصر الدوالي متختار ترايني تختار لي ليفري في خدمة ذاكيا ونقالن ناخذ لي سيني في خدمة ليفراكيا دونك غيني ديفران باسكو زعما تعرض وكاين ديفران كذا قالنا كنت مزيان لان تنجمع ذاك 50 60 لي ليفر نا 70 كوي تنستوكل ذاك هذا دروس شهرين 3 شهور نتفكر زعما تقارديه ونسين دكواس سيرتو لي ميني روموني ناتي مشطاحنا كويس يوم الصباح يوم العشاء فريمون دونك وليش اطاسي وكنا ستيني ضعرني وكنا نتقرض دونك سياس ندكويت اختارات دونك سي دي كريتير استيتيك دي كريتير ليترار دو ليتراريتي دو بويتيسيتي ابري ما ديني داكويت لا كريتيك لا ليتراتور سي ديماري الجوجمون لانديفيدو ما راه تغرض مدي عجبنا مدي عجب روموني نغلا نوفلني وقيت وقي البريمي كريتير لا كريتيك ماشي غورنا سي يونيفرسال دونك ديشي خدمه ناس ويجي ساعنا مينيموم باسكو على حساب ترى كنيس خميمان كني السنه غندي الصوت مسنينينو ميدايني السنه كاين داي زرير ويجيني زمرن هادي ديرنا كا كريس كواسن كرا لي ديسيني كرا القرون باسكو ليكريتور ليترال العاليه زرت ما سطرا لا ليتراتور فرونسيز دروسي اللي تيتري قيمن تورا قاريثن المويناج ناغ 16 17 18 مي ماشي شنو راه كان مدن لان لي ليفر لان ونقالن تو ليسي ناغ يسفرانا qui ne survivent pas leurs auteurs. هذه مطلوط لاني قالت مثلا قبل هذه مطلوطرني ستادير ولاش ورثني غرن قلن سي دي كيوريوزيتي بور لي شيرشور اون ليتيراتور سي جوست ان تروك انتيليكتويل دي زار شي ديفرني معنا نمشي تارون اكسيتيرا سو سون با دي ليفر كي سون لو بور لو بليزير دو لا ليكتور ليتيرار فوالا نوع المدد لسان دونك داكيا فرقات في سيني حريشن دونك مزوارو
فونجالن كما صادق ونات الوالي قدران بلايدة تالي إلا ومسلاي فلاسيس كوسنا كينقورا ماذونجال ناتوليس ناتمشاهوت ماذونجال مزمر أكني خما أكني يوفيا ريخ تعاود غاس يجي أناليزي فيها يزمر نزمر دنيني دونجال خاص نتاق نياني نستزوار ميثي ديورا تمشاهوت باسكو ميثي سوفان تيدك حريش تمشوها هذا اسمه لو بريكورسور باسكو يزمر دينيون ماشي دونجال هيت زمر ديني تيسع الحق نوض لي بيوني مزورا سعيد سعدي رشيد عليش ومن بعد سعيد سعدي كان كني مزداد سلم زينيا الميد 2014 دونك وين يديو فرارنا كويتي فاند بلو حفيسرا مي كوماسي الميسورا عمر مزداد لانيكاد ديالو يوان سعيد سعدي ونونقال رشيد عليش سين هذا حبسن وينات عمر مزداد يكمل يرنا ثيراني يشبح مليح يستن بليزير ما تغراض تلاقي كونت سي اون اوفر c'est-à-dire ولاش لي كونتراديكسيون لي تكست عمر مزداد ولاش سي فيريتابلمون il est en train de constituer une œuvre littéraire تيران مزداد وزمير راك واستحيل سيس كر لي ليتيراتور تمورا ناضنين الجناس ناضنين سي اون écriture très élaborée très bien faite quoi d'un tout point de vue esthétique poétique voilà des choses dernières il y a une évolution quand même il y a des trucs positifs de l'écriture donc des renouvellements des changements au niveau thématique les auteurs l'identité on s'accroche donc il y a une façon d'écrire qui est autre qui est différente on aborde des sujets différents cette dernière au niveau écriture donc il y a des expériences que la narration que la poétique que la poésie que lexique الخدمان وين بوعلام ربيع ليفرنيس وسنان مي سي ان تريزور ليكسيكال كي لا ديتيري تسزلنا كويت مدنا تسفن لي نيولوجيزم تقبيليت الا ويني تسنادي ضد فضا مسلاي جديد الحاجه الوغ الا تقبيليت دونك الا وياكي لي نوفيل دونك توليسين دونك خدمه اسونسيالمون اني ديفرون لي ريفو اني ديفرون كان يوكني un petit résumé juste c'est qu'il y a beaucoup de nouvelles les nouvelles surtout d'écrire les romans ولاش فريمون اون اكريتور ليتيرار نحكو تماشاو تكني كان ما كنتش لا ريمزوره ماشي تشني لا ليتيراتور تشني هي سي ان سونتيمون نوبل دي فوا يحكوا فكرنا كرا يضرا مداكليس باباس يماس وتماسنا يديمار دان سونتيمون نوبل مي سي با سوفيزون بور arriver à une écriture littéraire donc l'écriture littéraire ça demande beaucoup de travail. Des choses là, vraiment des dispositions l'écriture littéraire, mais il faut être patient. Parce qu'il y a un lecteur, il faut le respecter ou l'auteur. Marie Garion, généralement des œuvres ratées avec des textes. Après, il n'a plus envie de relire, de lire les romans, les nouvelles, parce que donc il faut être patient, il faut écrire. Nina, il a qu'à s'enqadar. إلا قعدت نقدر نكون تيرفدن. لا الحاجة قبل كان فرق دي دقيقة كنا نصر الحاجة دعنا في سيرة تلاوين استقبليت. ولا شطاس لا يون ونقال ليندا كوداش ثاني وقيلا قريبة تشوف عيوننا عطينا كيدنا دونك مي إلا يون العالي. Voilà, très bien écrit, c'est une très belle écriture. N'hawaj d'année une écriture féminine parce que c'est une psychologie différente l'écriture par rapport à l'écriture masculine. Et j'espère qu'il y aura encore l'un des nouvelles là l'année dernière. Il y a de très belles nouvelles. C'est une nouvelle. استقباليت هي لويس une nouvelle très très bien faite j'espère qu'un jour on va lire ces nouvelles استقباليت او موان رومون استقباليت كي تشرف تعرف لا تشوفها استقباليت زعما تفني دوك
ستولقين فيسبوك تنميرتي نصر الدين توالي ثلم ديدنا غير ذي ثولت ثيميثاس الوحدة زقنا الميتسورة ذوال سما ثابغة في القراية أنا ثوري ذي غرفاز نتمرشنا زي رسابوسان عند السلحق وسل مذنت مازيغ ثري تجديد لا بيداغوجي دو بروجي مكرا سوفان تاموسنين غدا وين تاموسنين سكون دي تسيديرن إن المذن سما ثاذقي ذي ثمرث القبيل ثم غلي ذغن القاين غير سكلا ثقبيليث السابوسان تنميرثي نصريت والي تنميرتي شميل تنميرتي مسبليذن راديو نتيسع تاذ ذيك غوني دي ثدون دنو غال استلقاي غف ليساكير تيراغ استقبالي ثدنسمكتي كان سيني ذ ليسنيغورا دو لا pédagogie de projet de l'enseignement de la langue amazigh en Kabylie فضل تزريكين اوديسي عند تيكين وطاسي سلمذن تمازيغ فيك خدمن اسيل غاكير اذلي سويسين زمر ما تفهم ديما روين تسوفا تزريك اوديسي l'écriture romanesque kabyle d'expression berbère كسوغسن ستور فين الميذ جوج لا 14 ثنمرتي ليا سيدي لاني ممتاز ثمثار اسم ذو ذم